باقي نه ته مون کي ته هڪڙو اهڙو انوڀو ٿو. پروگرام ڪرڻ ويوس هيڏانهن رائپور. رائپور جو ها بس ڀئيا. رائپور پيو وڃان پروگرام ڪرڻ ته ٽي سي آيو ٽڪيٽ چيڪر. هينئر ته شايد لالو پرساد يادو آهي نه ريلوي منتري ته بنا ٽڪيٽ وارن جو اڍائي سئو رپيا ڏنڊ ڪري ڇڏيو اٿئي پوء ڀلي ٽڪيٽ 30 رپئي جي هجي ته هينئر جهڙي تهڙي ڪو بنا ٽڪيٽ هوندو به ڪونهي. آيو ٽڪيٽ چيڪر ٽڪيٽ ٽڪيٽ مون چار ڏيکاريون. چيائين ڪير ڪير آهن توسان گڏ؟ مون چيو هڪڙو مان، پهريون پرمانند پياسي، هي ٻيو نٿن راج نماڻو، هي ٽيون ديپڪ شرما، هيڏانهن روي راٺوڙ. وري شڪلون ملائي، عمر ملائيندا اٿو، سياڻا ٿيندا آهن نه، متان ڏيکاري ڏيهو پرڻائي پيسو، ائين نه ٿي وڃي. وري ٻئي کان پڇيائين، هڪڙي مائي هئي، چي بهن جي ٽڪيٽ، ان ڏيکاريائين، چيائين توسان ٻه ٻار ڪهڙا آهن؟ چيائين جو هڪڙو هي منهنجو پٽ، ٻي منهنجي نياڻي. هڪڙو ڪاڪو ويٺو هو سنڌي، انهيء کان پڇيائين ٽڪيٽ، ڪاڪي به ڪڍي ڏني، پيپر ٽڪيٽ، ان تي ٻه ڄڻا نالا، ٻه نالا هئا. چيائين ڪاڪا ٻيو ڪير؟ چيائين مان. ٻيو تون ته وري پهريون ڪير؟ چيائين باهڙا ٽڪيٽ توکي مون ڏني ته پهريون ته مان ئي آهيان نه. ٻيو پڇ ٻيو ڪير؟ چيائين ٻيو ڪير؟ چيائين مان. ٻوڙو ئي جا. هو پنهنجا وار پٽڻ لڳو. چيائين ماڻهو هڪ ٽڪيٽ ڪونه وٺندي، هي ڪاڪو ٻه ٻه وٺي آيو آهي. چيائين ڪاڪا تان منهنجي ڳالهه سمڌائو ڪونه. چيائين مان سڀ ته پڻهين کي به سمجهان. واهڙا. چيائين ڪاڪا تان ٻڌو سهي تان اڪيلا آهيو نه؟ چيائين ها مان سنگل پيس آهيان. چيائين پوء ٻه ٽڪيٽون ڇو؟ چيائين چريي جو ٻار سمڌو اٿئي. سڀاڻ ٽڪيٽ هڪ گم ٿي وڃي ته. هو مستيء ۾ اچي ويو. ٽي ٽي چيائين سائين ڪاڪا پر جي سمجهه ٻئي ٽڪيٽون گم ٿي وڃنئي ته؟ چيائين ريلوي ڪرمچاري آهيان، پاس ته اڃا پٺئين کيشي ۾ پئي آهي، ڏيکاريائين ڇا؟ سک، جيئن اتي پروگرام لاء پهتاسين، رائپور اسٽيج تي چڙهياسين، پروگرام چالو ڪيوسين. جيئن هتي ڀيڙ آهي، هن کان به سمجهان ٿو ڏيڍي ٻيڻي ڀيڙ. فل پبلڪ، منهنجي به نظر پبلڪ تي، پبلڪ جي نظر مون تي. مان ڳايان ويٺو. منهنجي رياضت آهي ڀائي، پهرين هڪڙو جوڪ چوندس، وري هڪڙو ڀڄن، وري جوڪ، وري هڪڙو گيت، ائين معنيٰ. ته ائين ڳايان ويٺو ته گهڻئي ماڻهو تاڙيون پيا وڄائين، ڪي اٿي نچن پيا، ڪي نوٽ پيا گهورين. وري جيڏي مهل جوڪ پيو چوان ته کلي ڪري آنند پيا وٺن. پر انهي پبلڪ ۾ مون ڏٺو هڪڙو ڪاڪو، ڪاڪي جي عمر منو سال، منو سئو سال پڪ آ. ها، ڪاڪو 75 سال جو، پوڙهو، جهونو، ٻڍڙو، جوڳي. ڪاڪو بلڪل منهنجي سامهون ئي ويٺو. ڏسان پيو ڪاڪو نه لڏي نه ڪڏي، نه تاڙي وڄائي نه نوٽ گهوري، نه اٿي نچي نه کلي. وري ٻيو ته ٺهيو ڪاڪي جون اکيون به هيٺ مٿي نه پيون ٿين. منهنجي ٽينشن وڌي وئي. منهنجو ڪاڪو هيٺ مٿي ته ڪونه ٿي ويو آ. هي منهنجو پروگرام نه بند ڪرائين. سڀاڻ پئسا به ڪونه ڏيندا. چوندا ٻيڙي تري تنهنجو ته پروگرام ئي بند ڪرايوسين پئسا ڇا جا. منهنجي ٽينشن وڌي وئي. ادا انهي ٽينشن ۾ ئي ڇا کڻي ڏسان ته انهي ڪاڪي جي پاسي ۾ جيڪو ويٺو هو اهو سڄڻ اٿي آيو اچي 50 جو نوٽ رکيائين منهنجي باجي تي. مون وري 50 جي جڳهه تي 100 جو نوٽ واپس ورائي ڏنومانس. چيائين ڇو پرمانند ڀلا ڪو پٽ ڄائو اٿئي ڇا؟ ٻيڻ ڪري پيو ڏين. مون چيو اها ڳالهه ڪونهي. چيائين پوء سئو رپيا ڇا جا؟ مون چيو ادا اهي سئو رپيا انهيء جا آهن. تون رڳو مون کي اهو ٻڌاء ته جيڪو تنهنجي پاسي ۾ ڪاڪو ويٺو آ، سو نه چري ٿو نه پري ٿو، نه لڏي ٿو نه ڪڏي ٿو، نه تاڙي ٿو وڄائي نه نچي ٿو. ٻيو ته ٺهيو ادا مون کي رپيو به ڪونه ٿو ڏي. سچ ٻڌاء انهي ڪاڪي کي ڇا ٿيو آ؟ اي چئي ڀڳت صاحب هن ڪاڪي جي ڪنن جا ڪنيڪشن ئي ڪٽيل اٿس. هاڻي ويچارو جيڪو ٻڌي ئي ڪونه ٿو سو ڇا لڏندو ڪڏندو. ها ته تنهن کان پوء به ڏسو هن پوزيشن ۾ به ڪاڪي کي شابس 3 بجي تائين منهنجو پروگرام ٻڌو اٿئي. اهڙا اهڙا انوڀو ٿيا آهن جو توهان کي ڇا ٻڌايان دا. هڪ دفعو ته